السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اڄ جمعرات دا ݙیہاڑا ہے، 8 اگست 2024۔ دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ جی دوستو، میں کل ہک ویڈیو بݨائی ہئی، کمال خان خٹکی، جیڑھا ساݙے علاقے دا مشہور ڈکیت ہئی، پولیس مقابلے دے وچ ہلاک تھیا ہئی۔ اس دا ہک ساتھی ہئی زبیر خان۔ سب توں پہلے تساں بھرا اے اس دی ویڈیو ݙیکھو، وت اس توں بعد اس تے ڳالھ کریندے۔ السلام علیکم، کیا حال ہے بھراؤ، سنگیو، سارے ٹھیک ہو؟ پہلی تاں ڳالھ ہے کہ یار کمال خان دا میکوں ٻہوں وݙا افسوس ہے، اور انشاءاللہ تہاکوں پتہ لڳسی کہ زبیر بدلہ گھدا ہے اور چنڳا ٹکا کے گھدا ہے۔ ٹھیک ہے، باقی کمال خان دے مخالف اے نہ سوچا ہے کہ تساں بچ ویسو، کمال خان مویا نہیں، حالے کمال خان دا بھرا جیندا کھڑا ہے، ٹھیک ہے نا؟ اے ٹینشن اکا نہ گھنو کہ تہانوں معافی مل ویسی، معافی کوئی وی نہ ملسی۔ باقی سارے بھراواں نوں سلام ہو ڳیا، کمال خان دا مینوں ٻہوں ارمان ہے، ٹھیک ہے۔ اس توں بعد جیڑھا وی ہے وادھا گھاٹا کرݨ والا، او بندہ وی میکوں یاد رکھے، بھلے نہ پیا۔ میرا چہرہ یاد رکھے، میں اس نوں ولا پیغام ݙیندا پیاں کہ میرا چہرہ یاد رکھے، مینوں بھلے نہ پیا۔ او مینوں سکے بھراواں توں وی زیادہ پیارا ہئی کمال خان، ٹھیک ہے۔ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، اے کمال خان دے مرݨ توں بعد اے اس دے دوست ہک ویڈیو پیغام سمجھو یا ہک دھمکی سمجھو، اے ہک اس دھمکی ݙتی ہئی کہ جئیں کمال خان کوں مارے، میں اوکوں مریساں۔ تاں آپ سمجھ ڳئے ہوسو کہ اس کیکوں دھمکی ݙتی ہے تے کئیں کمال خان کوں مارا ہے۔ تے دوستو، تھیا ایویں کہ اڳلی رات پولیس مقابلے دے وچ زبیر خان وی ہلاک تھی ڳیا۔ ہݨ زبیر خان ہئی کون، اے ہݨ تہاکوں میں ݙساں۔ زبیر خان دا اصل پورا ناں احسن زبیر احمد ہے۔ بکھر دے نال ہک علاقہ جہان خان، اتھوں دا ہک چک ہے 53 ٹی ڈی۔ 53 ٹی ڈی دا اے راہوݨ والا ہئی، قوم دا مہاݨا ہئی۔ اس دا جیڑھا والد صاحب، او سابق امام مسجد۔ جیڑھیاں زبیر خان دیاں حرکتاں ہن، تاں انہاں زبیر خان کول لاتعلقی دا اعلان کر ݙتا ہے۔ او انہاں کول بالکل لاتعلق ہن۔ انہاں اس دا گھر دے وچ داخلہ تک بند کیتا ہویا ہے۔ کمال خان نال زبیر خان 6 سال انہاں دی سنگت رہی۔ ہݨ اتھاں ہک نہایت ہی عبرتناک ہک واقعہ ہئی ہے۔ تساں دوستو غور کرو ایندے تے کہ ہک انتہائی بدبخت انسان ہے کہ جیکوں والدین اپݨے گھروں ہی کڈھ چھوڑا۔ جس ٹائم پولیس مقابلے دے وچ اے ہلاک تھئے، تاں اس دے والدین، اس دے بھراواں، اس the dead body, اس دی میت وصول کرݨ توں انکار کر ݙتا۔ کتنی بدبختی دی ڳالھ ہے۔ اس کوں پولیس آلاں ٹی ایم اے دے حوالے کیتا۔ ٹی ایم اے دے حوالے کر کے تے چند ٹی ایم اے دے ملازم ہن، جنہاں اس دا جنازہ پڑھا کے تے اس کوں قبرستان دے وچ امانتاً دفن کرا ݙتا۔ ہݨ تساں آپ ݙسو کتنی ہی عبرت ہے کہ والدین اپݨے جگر گوشے دی میت وی وصول نہیں کیتی۔ جیڑھلے انسان اس دنیا توں ٹر ویندا ہے تاں وت انسان کوں جیڑھے پچھوں ورثا ہوندن، جیڑھی شے او پڑھ کے بھیجن، اس کوں اس دا ثواب ملدا ہے۔ اس دی تاں قبر تے ونڄݨ والا ہی کوئی کوئی۔ اے انہاں ڈکیتاں دا تے ڈاکواں دا اے انجام ہوندا ہے کہ انہاں دے ورثا وی پچھے انہاں کوں مرݨ توں بعد وی لاتعلق رہ ویندے۔ ساݙا پیغام ہے نوجواناں کول کہ ایجھی ایکٹیویٹی توں دور رہ کرو۔ ہݨ جیڑھا ہئی کمال خان، اوندے نال اے زبیر خان 6 سال اکٹھے ریہے، 6 سال۔ وت ہک ویڈیو دے وچ اس آکھیا کہ کجھ وچ ایسے سنگتی پئے ڳئے ہن انہاں دے وچ کہ جنہاں کوئی ایسیاں ڳالھیں کیتیاں ہن کہ 3 سال توں کمال خان دا تے زبیر خان دا آپس وچ رابطہ وی کونی۔ لیکن میں اس ڳالھ کوں تسلیم نہ کریندا، کیونکہ ہک ویڈیو ایندی ہئی جیڑھی ہݨ جتھاں ڈی پی او بکھر عبداللہ لک صاحب کوں اے دھمکیاں ݙیندے ٻیٹھن۔ عبداللہ لک صاحب تے بکھر دے وچ ہݨ ہے کہ کیویں آہدے بھئی میݙا رابطہ کون ہئی؟ رابطہ تاں ایندا ہئی۔ کٹھے ٻہہ کے انہاں ڈی پی او صاحب کوں دھمکی وی کٹھے ٻہہ کے ݙتی ہے نا۔ اڄ او اس دنیا توں لڳا ڳئے۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ دوستو کہ کتنا ہک بھیانک انجام ہئی اس بندے دا۔ چوری، ڈکیتی، یار بہت ہی برا فعل ہے۔ کہیں کوں زندگی بھر دی جمع پونجی توں محروم کر ݙیوݨا کوئی اچھی ڳالھ تاں نہیں ہے۔ میکوں تاں اے وی شک ہے، باقی جیڑھی تحقیقات تھیندی پئی اس توں پتہ لڳسی کہ جیڑھا ساݙا 36 ٹی ڈی اے دے وچ جیڑھا ہک نوجوان مجاہد قتل تھیا ہے، ہو سڳدا ہے کہ اس موٹر سائیکل تے اے ݙوہیں ہوون واردات کرݨ والے۔ اے ہک میݙا اندازہ ہے، باقی اللہ پاک بہتر ڄاݨدا ہے، کیونکہ اس علاقے دے وچ وارداتاں ایہے بندے کریندے ہن، ٻیا کوئی وارداتاں اس علاقے دے وچ نہیں کریندا، صرف اے دہشت دی علامت ہے۔ ہک دوست دا کمنٹ آیا کھڑوتا ہئی کہ جیڑھلے اے زندہ ہن اس ویلے تساں انہاں تے ویڈیو کیوں نہیں بݨیندے؟ تاں دوستو، اس دی وی ہک وجہ ہے۔ اگر اس ٹائم اساں ویڈیو انہاں تے بݨاؤں نا، تاں ایویں سمجھو کہ اساں انہاں لوگاں کوں پروموٹ کریندے پئے ہیں، اساں انہاں لوگاں دی دہشت ݙکھیندے پئے ہیں۔ اوندے نال دہشت پھیلدی ہے، خوف و ہراس پھیلدا ہے کہ یار اے بکھر دے وچ اتنے اے ڈاکو کھڑوتن، انہاں کوں کوئی پچھݨ والا کونی۔ او انہاں دی دہشت کوں پھیلاوݨ واسطے جیڑھا نا، او ایویں سمجھو بھئی او ویڈیو جیڑھا نا، او کارآمد تھیندی ہے انہاں دے حق وچ۔ اس واسطے اے اگر جیندے ہوون تاں اساں انہاں تے ویڈیو کیوں نہ بݨیندے؟ اسے واسطے نہ بݨیندے کہ کتھائیں اساں اپݨے ویڈیو بݨاوݨ دے چکر چ انہاں کوں پروموٹ تاں نہ کریندے پئے۔ جس ٹائم انہاں دا انجام اے تھیندا ہے، وت اساں اپݨے نوجواناں کوں ݙسیندے ہیں کہ اس چیز دا انجام اے ہوندا ہے تے تساں مہربانی کرو بھئی انہاں چیزاں توں دور رہو۔ ہݨ اے کیݙے سوہݨے جوان ہن، کمال خان خٹکی، جیکوں کمالا خٹکی سݙیندے ہن، کتنا سوہݨا جوان ہے۔ میں ہک اوندی ساری معلومات اکٹھی کریندا پیاں، تے جیڑھلے اوندی کوئی معلومات میݙے کول آ ویسی تاں اوندی ہک علیحدہ میں ویڈیو بݨا کے دوستاں دی خدمت شیئر کریساں بھئی اے کمالا خٹکی ہئی کون، کیڑھے قبیلے نال تعلق رکھدا ہئی، کتھاں رہندا ہئی۔ او میں ہک علیحدہ ویڈیو دے وچ میں دوستاں دے نال شیئر کریساں۔ تے اے جیڑھا اڄ دا تازہ وقوع ہئی، او میں دوستاں دی خدمت وچ میں پیش کیتا ہے۔ تے کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال حاضر تھیساں دوستاں دی خدمت وچ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔